أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئاللامە ئۇستاز ئابدۇلۋاھاب خەللاپ دېگەن كىشىنىڭ ئىلمى ئۇسۇل فىقھ دېگەن رىسالىسى ھەققىدە دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، بۇنىڭدىن ئۈچىنچى قىسىم بولغان قاۋائىدۇل ئۇسۇلىيە ئەل لۇغەۋىينىڭكى بىرىنچى قائىدىسىنىڭكى، بىرىنچى قائىدە، يەنى دالالەتۇن نەسنىڭكى يولى ھەققىدىكى تۇرۇق دالالەتۇن نەس. مۇشۇنىڭ ئۈستىدە داۋام قىلغان ئىدۇق دەرسىمىزنى. بۇنىڭدا تۆت خىل يوللار بىلەن ئىپادىلەنگەن بولۇپ، بۇ نەسنىڭكى، نەس شەرئىي. ئۆزىنىڭ ئىبارەت يولى بىلەن، ئىشارەت يولى بىلەن، دالالەت يولى بىلەن ۋە ئىقتىدا يولى بىلەن. مۇشۇ تۆت خىل تۇرۇقلار بىلەن، تۆت خىل يوللار بىلەن ئىپادىلەنگەن بولۇپ، بۇنىڭ بىرىنچى ئىبارەتتىن نەس، ئىشارەتتىن نەسلەر بىلەن قىسقىچە تونۇشۇپ ئۆتكەن ئىدۇق. ئەمدى بىز دالالەتتىن نەس دېگەن مۇشۇ يەرنى ئۆزگە توختاپ قالغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى يەنىلا داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. بۇ ئۇستاز ئابدۇلۋاھاب خەللاپ دەيدىكى، دالالەتتىن نەس. بۇ دالالەتنىڭكى تۇرۇقلىرىنىڭ ئۈچىنچىسى بولغان دالالەتتىن نەس. بۇ قانداق دېسە، المراد بما يفهم من دلالة النص المعنى الذي يفهم من روحه ومعقوله. فإذا كان النص تدل عبارته على حكم في واقعة لعلة بني عليها هذا الحكم، ووجدت واقعة أخرى تساوي هذه الواقعة في علة الحكم أو هي أولى منها، وهذه المساواة أو الأولوية تتبادر إلى الفهم بمجرد فهم اللغة من غير حاجة إلى اجتهاد أو قياس، فإنه يفهم لغة أن النص يتناول الواقعتين، وأن حكمه الثابت لمنطوقه يثبت لمفهومه الموافق له في العلة، سواء كان مساويا أم أولى. ھەم بۇ دالالەتنىڭكى، نەسنىڭ دالالىتىنىڭكى تۇرۇقلىرىنىڭ ئۈچىنچىسى، نەس شەرئىي ياكى نەسسىل قانۇنىينىڭكى، بۇنىڭغا ئەمەل قىلىش ۋاجىپ بولىدۇ. مۇشۇنىڭ ئىبارەت تەرىپىدىن ئۇقۇلغان ھۆكۈم بولسۇن، يا ئىشارەت، يا دالالەت، يا ئىقتىدا تەرىپىدىن بولسۇن، ئۇنىڭغا پەھمى قىلىنغان، ئۇنىڭدىن ئاڭقىرىلغان ھۆكۈمگە ئەمەل قىلىش ۋاجىپ بولىدۇ، دەپ بۇ يەردە يۇقىرىدا ئىبارەت بىلەن ئىشارەت ھەققىدە قىسقىچە چۈشەنچە بېرىپ ئۆتكەن. ئەم بۇ ئۈچىنچىسى، تۆۋەندە بىز ئوقۇماقچى بولغىنىمىز دالالەتتىن نەس. مەقسەت، المراد بما يفهم من دلالة النص. نەسنىڭ دالالىتىدىن ئاڭقىرىلىدىغان، بىلىنىدىغان نەرسىلەر بىلەن بولغان مەقسەت، بىر مەنا مەقسەت دەيدۇ. كى، بىلىنىدۇ، ئاش مەنانىڭ ئۆزىنى ئۇ نەسنى نېمىدىن، نەسنىڭ روھىدىن ۋە ئۇ نەسنىڭچۇ مەقۇلىدىن بىلىنىدۇ. دېمەك، دالالەتتىن نەس دېگەندىن مەقسەت نېمە دېسە، ئۇ بىر مەنا. كى، چۈشىنىۋېلىشقا بولىدۇ ئۇ مەنانى. ئۇ نەسنىڭ مەنىسىنى چۈشىنىدۇ. نەسنىڭ ئۆزىنى ئەمەس، نەسنىڭ لەپزىي ئىبارەتلىرىدىن ئەمەس، قۇرۇلمىسىدىن ئەمەس، ئۇنىڭ مەنىسىدىن ئالىمىز ما مەنانى دەيدۇ. مەنانىڭ ئۆزىدىن مەنا ئالىدىغان گەپ. بۇنىڭ ئۆزى نېمە؟ دالالەتۇن نەس دەيدۇ. مەسىلەن، تۆۋەندە مىسال قارايلى. قاچانكى بىر نەس، ئۇ نەسنىڭ ئىبارىتى، ئۇنىڭ ھەيئىتى، شەكلى، قۇرۇلمىسى بىر ئەمەلىي رېئاللىقتىكى بىر ھۆكۈمنى ئۇقتۇرغان بولسا، بىردە بىر ئىللەتنىڭ جەھىتىدىن، ئىللەت بولسا ھۆكۈم بولىدۇ، ئۇنى يۇقىرىدا دەپ كەتكەنتۇق. ئىللەت بولمىغاندا ھۆكۈم بولمايدۇ. قاراپ باقساق، بۇ يەردە بىر ئىللەت باركەن. مۇشۇ ئىللەتنىڭ جەھىتىدىن، مۇشۇ ئىللەت مەۋجۇت بولغان سەۋەبلىك بىردە بىر يېڭى بىر ئۆزگىرىش، بىر ۋەقە، بىر مەسىلە ئۈستىدىكى بىر ھۆكۈم بارىسىدا ئۇنىڭ ئىبارىتى نېمە ئۇقتۇرۇپتۇ؟ ئۇ نەسنىڭ ئىبارىتى مۇشۇنداق بىر ھۆكۈمنى ئۇقتۇرۇپتۇ، بىر ۋەقەلىكتە. بىر ئىللەت، ئىككىسىنىڭ ئارىسىدىكى ئورتاق بىر ئىللەت بار. مەسىلەن، ئۇنى مىسال ئالساق، مەسىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا «فلا تقل لهما أف» دېگەن ئايەت كەرىمىنى، بۇنىڭدا مۇسەننىپ مۇشۇ مىسالنى كەلتۈرۈپتۇ. ئۇ ئاتا-ئاناڭغا سەن ئۇف دېمە. ئۇلار ياشىنىپ قالغان چاغدا، ئۇلارنىڭ ھۇزۇرىدا بار ۋاقىتتا بولسۇن، مەيلى قەيەردە بولساڭ بول، ئەمما ئۇلارغا ئۇھ دېمە. خۇددى سەن بىر تاغنى تالقان قىلىپ، باغنى بىر بوستان قىلىۋاتقاندەك، يوغان بىر ئىش قىلىپ بەرگەندەك، ئۇلارنىڭ ئالدىدا بۇنداق دېسەڭ، ئۇلارغا ناھايىتى بۇ بىر ئەزىيەت بولىدۇ دېمەكچىدە، ئۇلارنىڭ بىر خىل ئۇلۇغ كىچىك تېنىپ قالىدۇ. بۇ بىر نېمە بۇ؟ بۇنىڭدىكى ئىللەت قايسى؟ ئەزىيەت. ئاشۇلارنىڭ كۆڭلىدە مۇنداق بىر خىل راھەتسىزلىكنى قوزغىغانلىق. ئىللەت بۇ ئەمدى. ۋە قاچانكى بولغان بولسا نەس، مۇشۇ «فلا تقل لهما أف» دېگەن نەس، بۇ نەسنىڭ ئىبارىتى بىر ھۆكۈمنى ئۇقتۇردى. يەنى ئۇف دېمەڭ دېگەن بىر ھۆكۈمنى ئۇقتۇردى. بىر ۋەقەلىكتىكى ئۇف دېمەڭ دېگەن بولغاندا، ئۇف دېگەن بىر ناھايىتى بۇ ھېلىقى پەۋقۇلئاددە ئېغىر بىر ئەزىيەت بولمىسىمۇ، بىر ئاتا-ئانىلارغا نىسبەتەن بەك يەڭگىل ئەزىيەتمۇ ئەمەس بۇلار. ئۇلارنىڭ شۇ كىچىكىدىن تارتىپ، ئۇلارنى تۇغۇپ، شۇنداق ئەمدى، چوڭ قىلىپ، بىر قۇرامىغا ئەكەلگەن چاغدا ئۇف دېيىشىمىز ئۇلارغا نىسبەتەن بەك يەڭگىلمۇ ئەزىيەت ئەمەس. دېمەك، بۇمۇ، بۇ ئۇف دېيىشىمىزمۇ بىر نەۋئى ئەزىيەت. بۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئاتا-ئانىسىنى سولاپ قويۇش، تىللاپ قويۇش، ئۇلارنى ئانچە-مۇنچە كاچاتلاپ قويۇش، ۋەلئىيازۇبىللا، يوق دېگىلى بولمايدۇ بۇنداق ئىنسانلارنى. ئۇلارنى باقماي، ھالىدىن خەۋىرى بولماي، ساناتورىيەدەك بىر يەرگە ئاپىرىپ تاشلاپ قويۇش. مۇشۇ ھەممىسى ئەزىيەت. مۇشۇ ئىللەتتە، مۇشۇ ئۇف دېگەن ئىللەتتە مۇشۇ يۇقىرىقىلارنىڭ ھەممىسى ئورتاق. قاچانكى نەس ئۇقتۇرسا، بۇ نەسنىڭ ئىبارىتى بىر ھۆكۈمنى ئۇقتۇرسىكى، مۇنداق دېمەڭ دېگەن بىر ھۆكۈمنى، مۇنداق قىلسىڭىز بۇ بولمايدۇ، مۇنداق بىردە بىر ئەزىيەتنىڭ جەھىتىدىن دېگەن ئوخشاش بىر ھۆكۈمنى ئۇقتۇرغان بولسا، بىردە بىر ئىللەتنىڭ جەھىتىدىن، ئۇ ئىللەت قايسى؟ ئەزىيەت. كى قۇرۇلغانتۇ ئەزىيەتنىڭ ئۈستىگە مۇشۇ ھۆكۈمنىكى ئايناق دېمەسلىكتىن ئىبارەت. مۇشۇ ھۆكۈمنى، ئەزىيەت دېگەن ئىللەتنىڭ جەھىتىدىن بىردە بىر ۋەقەلىككە قۇرغان ھۆكۈمگە بۇنىڭ ئىبارىتى ئۇقتۇرغان بولسا، بىر ئۇھ دېمەسلىكتىكى ھۆكۈمنىڭكى ئىللىتى نېمە؟ ئەزىيەت. ۋە تېپىلىپتۇ يەنە بىر ۋەقەلىك. مۇشۇ ئۇفقا ئوخشايدىغان، ئۇف بىلەن بىر سەپتە تۇرىدىغان، ئۇفتىن ياكى ئۇف بىلەن باراۋەر. باراۋەر مەسىلەن قايسى؟ ئاتا-ئانا بىلەن گەپ تالىشىش، تاكالىشىش، گېپىنى ئاڭلىماسلىق ئارتۇقچە. بۇ ئۇف بىلەن بەلكىم باراۋەر دەيلى. ئۇنىڭدىن ياكى بۇ نېمە، بۇ ئىللەت، بۇ ۋەقەلىك يەنە بىر ۋەقەلىك، نېمە بولىدۇ؟ باراۋەر بولىدۇ. بۇ ۋەقەلىك، نېمىگە؟ بۇ ۋەقەلىككە. ووجدت واقعة أخرى. ئەمدى يەنە بىر ۋەقەلىك يۈز بېرىپتىكى، ھېلى دېگەندەك، مەسىلەن، ئۇ ئۇھ دېيىشتىن باشقا تىللاپ قويۇش، سولاپ قويۇش، ۋەلئىيازۇبىللا، ئۇرۇپ قويۇش دېگەندىن ئىبارەت. كى باراۋەر بولىدىكەن. بۇ ۋەقەلىك نېمىگە؟ ئا ۋەقەلىككە. ھۆكۈمنىڭ ئىللىتى باراۋەر بولىدىكەن. ئاشۇ، مۇنداق سىز بولمايدۇ، ئەزىيەت چېكىدۇ دېگەن ئىللەتنىڭ ئۆزى ئورتاقكەن. مەسىلەن، ئۇھ دېگەن گەپ بىلەن ئاتا-ئانا بىلەن گەپ تالىشىش، ئۇلارغا ھۆرمەتسىزلىك قىلىش بەلكىم ئوخشاش بولسا كېرەك. أو هي أولى منها، ياكى ئۇ يەنە بىر يېڭىدىن بولغان ۋەقەلىك، ئۇ ھېلىقى ئەسلىدىكى ۋەقەلىكتىن ئەۋلاراق، ئېغىرراقكەن. ئۇھ دېگەندە بىر خىل راھەتسىزلەنسە ئاتا-ئانىلار، مەسىلەن، تىللاپ قويسا ياكى ئۇنىڭدىن ئېغىرراق ئۇرۇپ قويسا، ياكى ئۇنىڭ بىلەن بىر گەپ تالىشىپ، ئۇ بۇ قىلىپ قويسا، ئۇنىڭدىن يەنە بىر ھەسسە، بەلكىم بىر نەچچە ھەسسە، ئۇ بەكرەك ھاكىلىدىغان مەسىلە. أو هي أولى منها دېگىنى شۇ. ئاشۇ ۋەقەلىكتىن ئەۋلاراق، ئەۋلاراق دېگەنلىكنىڭ ئۆزى ئېغىرراق، قاتتىقراق بىر نېمە. ئىككىسى ئوخشاش ئەمەس، باراۋەر ئەمەس. ياكى بۇ ئىللەتلىك ھۆكۈمگە، ۋەقەلىككە باراۋەر بولىدۇ، ياكى ئۇنىڭدىن ئەۋلاراقكى، ئانىڭ جىنايەت جەھەتتە، ئۇف دېگەن ئەزىيەت جەھەتتە ئانىڭدىن يۇقىرىراق، ئېغىرراق. مۇشۇنداق بىر ۋەقەلىك تېپىلىپ قېپتۇ. مۇشۇ باراۋەرلىك، مۇشۇ ئۇف دېگەن گەپكە باراۋەر بولغان گەپ تالىشىش ياكى أو الأولوية ياكى ئۇفقا ئەۋلاراق، ئۇنىڭدىن ئۈستۈنراق، بۇنىڭدىن بەكرەك رەنجىتىدىغان، بەك نېمە قىلىدىغان، خاپا قىلىدىغانراق بۇنداق سۆز يۈگۈرۈپ كېلىدۇ-دە بۇ ئىنساننىڭ كاللىسىغا، ئاشۇ مۇجەررەدە تىلنى بىلىشەنلا. ھە، بۇنىڭ ئۇف دېمەڭ ئاتا-ئانىڭىزغا دېگەن گەپنىڭ ئۆزىنى نورمال ئەرەب تىلىنى بىلگەن ئادەم بىلەلەيدۇ. بۇنىڭكى ئۇف دېيىش ھارام بولغان يەردە ئۇنىڭدىن باشقا ئاشۇ ئۇفقا باراۋەر كېلىدىغان يا ئۇنىڭدىن تېخىمۇ ئېغىرراق كەلىمىلەر، ھاقارەت گەپ سۆزلەر ئۇ ئەلۋەتتە بۇنىڭكى دېمەسلىكىمىزگە، ئەلۋەتتە بۇ گەپنى ئېغىزدىن چىقارماسلىقىمىزنىڭ ئۆزىنى نورمال بىر ئەرەب تىلىنى بىلگەن ئادەمنىڭ ئۆزىمۇ بىلەلەيدۇ. زېھنىغا مۇشۇنىڭ ئۆزى ئالدىراپ يۈگۈرۈپ كېلىدۇ. تتبادر إلى الفهم بمجرد فهم اللغة. پەقەت تىلنى بىلىشلەرلا زېھنىغا يۈگۈرۈپ كېلىدۇ. ئۇ ئىجتىھاد يا قىياسقىچۇ ھاجەت چۈشمەستىن، ئەمما ئۇ قىياسلىدا، ئىجتىھادلىدا ئۇنىڭغا ئالاھىدە تەئەممۇل كېتىدۇ، تەپەككۇر كېتىدۇ. مۇجتەھىد بولۇش كېرەك ئۇنىڭغا. مۇجتەھىد بولمىغاندا ئۇنى ھېلىقى ئىجتىھاد يا قىياس قىلىپ قىلغىلى قىلالمايدۇ. ئەمما بۇ دېمەك، بۇ دالالەتتىن نەس بىلەن قىياسنىڭكى پەرقى قايسى دېسە، بۇ دالالەتتىن نەسنى ئەبۇ ھەنىپىنىڭ قارىشىدا بۇنى قىياس جەلىي دەپ ئاتايدۇ. قىياس جەلىي، ئاشكارا قىياس بۇ. ئەمما ئۇمۇ قىياس ئەنە. ئۇفتىن باشقا كەلىمىلەرنىڭ ھەممىنى ئۇف قىياس قىلدۇق. ئۇف ھارام بولغان يەردە باشقىسى ئەلۋەتتە ھارام دەپ ئاشۇنى قىياس قىلىۋەردۇق. مەقىسۇن ئەلەيھ بۇنىڭدا ئۇف بولدى. ئۇنىڭ باشقا شەتم، سەبب، زەرب، باشقا ئەزىيەتلەرنىڭ ھەممىسى مەقىس بولدى-دە. بۇنىڭغا نورمال تىل بىلگەن ئادەم بىلەلەيدىغان بولدى. بۇنىڭغا مۇجتەھىد ئالاھىدە ئىجتىھاد يا قىياسقا ھاجەت چۈشمەستىنلا. ئاشۇ ئەرەب تىلىنى بىلەلىگەن ئادەم، نورمال بىلەلىگەن ئادەم بۇنى ئاڭقىرالايدىغان مەسىلە بولدى-دە. قىياس بىلەن بۇ دالالەتتىن نەسنىڭ پەرقى بۇ. يەنە بىر پەرقى، نەسنىڭكى دالالىتى، قىياسنىڭكى دەلىلى، دەلىل داننى. دان ئۈستىگە قۇرۇلىدۇ. نېمىنى؟ قىياسنىڭ دەلىلىنى. مەسىلەن، ھاراق ھارام. ھاراق مەقىسۇن ئەلەيھ بولىدۇ. ئۇنىڭدىن باشقا سىركە دەيلى، ئالما سۈيى، شاپتۇل سۈيى، يېمە سۈيى، ھەر خىل ئىسىم بارغۇ، ئەنە ئۇ شاڭبى، بۇ شاڭبى دەيدىغاندەك. ئۇ نەرسىنىڭ ئۆزىچۇ دېسە، ئۇنىڭ دەلىلى داننى قەتئىي ئەمەس-تە. قىياسنىڭ دەلىلى دەلىل داننى، دالالەتى نەسنىڭ دەلىلىچۇ دەلىل قەتئىي. بۇ جەھەتتە ئوخشاشمايدۇ. ئوخشاشمايدىغان تەرىپى ئەمدى، مانا ماۋۇ قىياستا بۇ مۇجتەھىدقا موھتاج، ئىجتىھاد، قىياسقا موھتاج بولغان بولدى. مانىدا ئۇنىڭغا ھاجەت چۈشمەيدۇ، ما دالالىتى نەسنى. بۇنىڭدىكى مەقىسنىڭ ئۆزىنى مەقىسۇن ئەلەيھى قىياس قىلىشتا بۇنىڭ ئىجتىھاد، قىياسقا ھاجەت چۈشمەس. ھاجەت چۈشمەيدۇ. يەنە بىرگە قىياسنىڭ دەلىلى دەلىل داننى بولغان بولسا، دالالەتتىن نەسنىڭ دەلىلى دەلىل قەتئىي. مۇشۇنىڭغا ئوخشاش. ئۇنىڭدىن باشقا پەرقلىرىمۇ بار. ئېنىڭدىن باشقا ئۇ پەرق قانداق دېسە، قىياسنىڭكى، قىياستا، مەسىلەن، مەقىسۇن ئەلەي ئەڭ ئەقۋا ۋە ئەشەد ۋە ئەمەق. كۈچلۈكرەك. تەبىئىيكى، ھاراق، ھېلىقى ئۈزۈم سۈيى، سىركە، ئۇ بۇنىڭغا قارىغاندا ئۇ ئەسلى، ئۇ ئانىسى، ئۇ. ئۇ كۈچلۈك. مانىدا ئۇنىڭ ئەكسىچە. ما دالالەت نەس مەسىلەن، ئۇف دېدۇق، ئەسلى بۇ. نەستە كەلگەن بۇ. ۋەلا تەقۇل لەھۇما ئۇففىن دېدۇق، نەستە ئۇف دەپ كەلدى. بۇ ئۇرۇش، تىللاش، سولاپ قويۇش، تاشلىۋېتىش، باقماي، بۇنىڭغا قارىغاندا بۇ تولىمۇ يەڭگىل، ئەمما بۇ بىر نەۋئى ئەزىيەت. ئەمما بۇ ئەدئاف، ئەڭ ئازراقى. دېمەك، مانىڭدا دالالىتۇن نەستە مەقىسۇن ئەلەيھى ئەڭ ئەدئاف بولىدۇ، زەئىپ بولىدۇ ياكى مەقىس كۈچلۈك بولىدۇ مانىڭغا دالالىتۇن نەستە. قىياس دېگەندە قىياستا مەقىسۇن ئەلەيھى كۈچلۈك، مەقىس ئاجىز بولىدۇ. پەرقى مۇشۇ. ئۈچ جەھەتتە پەرقى بار. چوقۇم بۇ نېمە؟ بۇ دالالەتۇن نەس. بۇنى دالالەتۇن نەس. بۇنى ئاڭقىرىلىدۇ، چۈشىنىلىدۇ لۇغەتتە. شۇنى چۈشىنىدۇ چوقۇم نەس ئۇنىڭغا قارىغاندا ئىككى ۋەقەلىكنى ئۆز ئىچىگە ئالىدىكەن. بىرى ئىككى مەنانى ئۆز ئىچىگە ئالىدىكەن. ئىككى مەزمۇننى. بىرى بىر ۋەقەلىك، نەسنىڭ ئۆزىنىڭ ئىبارەتتىن چىققان ئاشۇ ۋەقەلىك. نەسنىڭ ئۆزىنىڭ بىر مەنىسى، مۇنداقچە ئېيتقاندا. يەنە بىرى ئۇنىڭ ھېلىقى مەقۇلىدىن، ئۇنىڭ روھىدىن، ئۇنىڭ ئىچكى قاتلىمىدىن، ئۇنىڭ مەنىسىدىن بايقالغان بىر مەنا. ئەمدى چوقۇم بۇ نېمىنىڭكى، نەسنىڭكى، ئۇنىڭ مەنتۇقى بولغان، ئاشۇ ئۇف دېگەن، فەلا تەقۇل لەھۇما ئۇف، بۇ نەس بولدى. مۇشۇنىڭكى ئۇھ دېمە دېگەن مۇشۇ ھۆكۈمگە سابىت بولغان، ئۇنىڭ مەنتۇقىگە مۇشۇ سۆزلەنگەن ئىبارە ئۈچۈن سابىت بولغان مۇشۇ دېمە دېگەن ھۆكۈم سابىت بولىدۇ. ئاش نەس، ئاش مەنتۇققا ئۇيغۇن كېلىدىغان، ئۇيغۇن كەلگەن نەرسە، ئۇفقا ئۇيغۇن كەلگەن نەرسە نېمە؟ سەب، تىللاش، شەتم، زەرب، ھەممىسى ئۇپ بىلەن بىر سەپتە تۇرىدىغان، ئەمما بۇنىڭدىن سەل ئەقۋا ۋە ئەلا بولغانلار، بىراز يۇقىرى، ناھايىتى جىنايەت جەھەتتە سابىت بولىدۇ. بۇ مەنتۇققا سابىت بولغان ھۆكۈم، بۇ مەنتۇقنىڭكى نېمىسىگە، مەپھۇمىغىكى ئۇيغۇنتى ئۇ مەپھۇم، ئۇ مەنتۇققا. ئۇنىڭ نەسنىڭ مەنتۇقىغا سابىت بولغان ھۆكۈم، ئۇ نەسنىڭچۇ، نەسكە ئىللەت جەھەتتە، ئەزىيەت جەھەتتە ئۇيغۇن بولغان مەپھۇمغا ھەم سابىت بولىدۇ، دەيدۇ. مەيلى بۇ باراۋەر بولسۇن. نېمە؟ ئۇ مەپھۇم. مەيلى ئۇ مەپھۇم باراۋەر بولسۇن. نېمىگە؟ ئۇ مەنتۇققا. مەسىلەن، سەب، ئادەمنى سۆكۈش، زەرب، ئۇرۇش. سۆكۈش، ئۇرۇش ئۇ ئېغىر، بەلكىم. گەپ تالىشىش دەيلى. بۇ ئۇف بىلەن باراۋەر. ياكى ئۇنىڭدىن ئېغىرراق بولسۇنكى، تىللاش، ئۇرۇش، سولاپ قويۇش، ساناتورىيەگە ئاپىرىپ قويۇش، ھالدىن خەۋەر ئالماسلىق. بۇنىڭ ئۇسۇلى بۇنىڭدىن ئەۋلاكى، ئېغىرلىقتا ئەۋلا، جىنايەتتە ئەۋلا، ئۇف دېيىشتە بۇ ئەۋلا. مەيلى باراۋەر بولسۇن، ئۇ نېمە، مەن، ئۇ مەپھۇم، ئۇ مەپھۇم، ئۇ مەنتۇققا ياكى ئۇ مەپھۇم، ئۇ مەنتۇقتىنچۇ ئېغىرراق بولسا بولسۇن، ئېغىرراق بولسۇن، قانداق بولسا بولسۇن، بۇ يەردە ئىككى خىل مەنانى پەھمى قىلىنىدۇ، دەيدۇ بۇنى. مەسىلەن، بۇنىڭ مىسالى، مثال هذا قوله تعالى في شأن الوالدين فلا تقل لهما أف. ئەم بۇ دالالەتۇن نەسنىڭ مىسالى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى ئاتا-ئانىلار ھەققىدىكى قىلغان ئىرشادات، تەۋجىھ ياكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئايىتىدۇر، سۆزىدۇر. دېمىگىن، ھەي ئىنسان، ئۇ ئاتا-ئاناڭ ئۈچۈن ئۇف دېمىگىن، دەيدۇ. تدل عبارة هذا النص على نهي الولد أن يقول لوالديه أف، والعلة في هذا النهي ما في هذا القول لهما من إيذائهما وإيلامهما. وتوجد أنواع أخرى أشد إيذاء وإيلاما من التأفف كالضرب والشتم، فيتبادر إلى الفهم أنها يتناولها النهي، وتكون محرمة بالنص الذي حرم التأفف. لأن المتبادر لغة من النهي عن التأفف النهي عما هو أكثر منه إيذاء للوالدين بالأولى. فهنا المفهوم الموافق المسكوت عنه أولى بالحكم من المنطوق. ئەم بۇنىڭ مىسالى ئايەت كەرىمە شۇ. ئۇقتۇرىدۇ ئەمدى مۇشۇ نەسنىڭ ئىبارىتىلا، مۇشۇ فلا تقل لهما دېگەن مۇشۇ نۇزۇم، ئايەت كەرىمنىڭ ئۆزى ئۇقتۇرىدۇ، بالا-ۋاقىنىڭكى ئاتا-ئانىسى ئۈچۈن ئۇھ دېيىشنىڭكى چەكلەنگەنلىكىنى ئۇقتۇرىدۇ. بۇنىڭ نەھىيسىنى ئۇقتۇرىدۇ. ئىللەت، بۇ چەكلەشلىك ئىللەت نېمە دېسە، بىر نەرسىكى مۇشۇ كوننىڭ ئۆزىدىكى بولغان ھەر قانداق نەرسە شۇ. ما ئىسىم مەۋسۇل، بۇ ئومۇم، كەلىمەتۇل ئومۇم. ما، مەن، ئەللەزى، ئۇ بۇ دېگەن ئومۇم، ئومۇم كەلىمە جىق بۇنىڭدا. كۇل، جەمىئ، قاتىب دېگەندەك. ھەممىسى ئومۇملۇق تۇرغان لەپزى. ما يەردە ئەمدى ما ئومۇملۇقتۇر. ئىللەت مۇشۇ چەكلىمىدە، مۇشۇ ناھىيەدە. مۇنداق دېمەڭ، سەۋەب ماۋۇ دېيىشتىكى مۇشۇ ناھىيەدىكى ئىللەت. بىر نەرسىكى مۇشۇ قەۋلنىڭكى، مۇشۇ قەۋلنىڭ ئۆزىگە بولغان نەرسە. ئۇ ئاتا-ئانا ئۈچۈن، ئۇ ئاتا-ئانىنىڭكى ئەزىيەت چېكىشىدىن، ئۇ ئاتا-ئانىغىچۇ ئەلەم، دەرد، ئەلەم سېلىۋېتىشتىن ئىبارەت. مۇشۇ قەۋلدىكى مەنا مۇشۇ. ئىللەت بۇ. ھە، ئىللىتى بۇ. شۇڭلاشقا بۇنى مۇنداق دېمەڭ. ئىبارەت، نەسنىڭ ئىبارىتى پەقەت بۇنى ئۇقتۇرىدۇ. ئاتا-ئانىغا مۇنداق ئۇف دېمەسلىك سەۋەب، بۇلار بىراز ئەزىيەت چېكىدۇ دېگەن. تېپىلىدۇ ئەمدى باشقا تۈركى قاتتىقراق بۇ ئاتا-ئانىلارغا ئەزىيەت يەتكۈزۈشتە ۋە دەرد، ئەلەم، ئىسىت يەتكۈزۈۋېتىشتە، تەئەففۇفتىمۇ، ئۇف دېگەندىمۇ قاتتىقراق بىر خىل ناھايىتى ئۇلارنى بەك بىئارام قىلىۋاتىدىغان، ناھايىتى بەك ئەزىيەت، ئازاب بېرىۋاتىدىغان باشقا تۈرلەرمۇ بار. ئۇرۇپ قويغانغا ئوخشاش، تىللاپ قويغانغا ئوخشاش، بۇنىڭمۇ ئوخشاشلىرى، مەسىلەن. ئالدىراپ كېلىدۇ ئادەمنىڭ كاللىسىغا، شۇ ئالدىراپ كېلىدۇكى، ئۇ باشقا تۈر بولسا، ئۆزى ئەننەھا ئەنۋائۇن ئۇخرا قايتىدۇ، ھا. ئالدىراپ كېلىدۇ ئادەمنىڭ زېھنىغا، شۇ ئالدىراپ كېلىدىكى چوقۇم ئاش باشقا تۈر، ئەسلىدىن باشقا قاتتىقراق ئەزىيەت بېرىدىغان باشقا تۈر بولسا، ئۇنىمۇ نەھيى ئۆزى كەلدىكى، ئانا دېمەڭ، فەلا تەقۇل دېگەن نەھيى ئۆزى كېلىدۇ. ۋە بولىدۇ ئەمدى بۇ باشقا تۈر، ۋە تەكۇنۇ، يەنە ئەنۋا ئۇخرا ئىسمىسى تەكۇننىڭكى. بولىدۇ ئاش باشقا تۈر، قاتتىقراق ئەزىيەت بېرىدىغان تۈر ھارام قىلىنغان بولىدۇ-دە. ئاي، تەئەففۇپنى ھارام قىلغان نەسلەن ئۇمۇ ھارام قىلىنغان بولىدۇ. تەئەففۇپ، ئۇف ھارام بولغان يەردە، ئاۋۇ ئەلۋەتتە ھارام بولغان بولىدۇ. ئۇمۇ، ئاي، نەسلەن. ئاي، ئۇفنى ھارام قىلىنغان نەسنىڭ ئۆزىلەن بۇ، ئۇنىڭدىن باشقا دەرب شەتتىن ئىبارەت بۇ نېمە، ئىزا ئىلامنىڭ تۈرلىرى، بۇمۇ، ئاي، نەسنىڭ ئۆزىلەن ھارام بولغان بولىدۇ. چۈنكى لۇغەتتە بۇ نەھيىدىن زېھنىمىزغا ئالدىراپ كەلگىنى، بۇ تەئەففۇفتىن، چەكلىنىشتىن، بىز لۇغەتتە بىزنىڭ زېھنىمىزغا ئالدىراپ كەلگىنى، ئۇ بىر چەكلىنىشتۇر، نەھيدۇر. ئۇنىڭدىنمۇ ئىزا ۋە ئاتا-ئانىغىچۇ ئەلەم، ئەزا ۋە ئەلەم بېرىشتە كۆپرەك، ئۇنىڭدىنمۇ جىقارراق، ئۇنىڭدىنمۇ ئېغىرراق، قاتتىق قوپالراق نەرسىدىن ئۇنىڭ ئۆزى نەھي. بۇنىڭغىمۇ ئالدىراپ كەلدى ئادەمنىڭ زېھنى، بۇنىمۇ چۈشىنىدۇ. بۇ يەردە مەپھۇم بار ئەمدى. مەپھۇم باركى، ھە، بۇنىڭدىن بۇ ئۇف دەپ قويۇشىمىز ھارام بولغان يەردە بۇ دەرب، شەت، ئۇنىڭدىن باشقىسى، بۇ ھەممىسى مەپھۇم بولدى. بۇنى ئۇف دېمەڭ دېگەن مۇشۇنىڭدىن ئالدۇق بۇ مەپھۇمنى، بۇ چۈشەنچىنى. كى ئۇيغۇن بۇ مەپھۇم. بۇ ئۇنىڭدىنچۇ مەسكۇتۇن ئەنھۇ. بۇنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تىلغا ئالمىغان. تىلغا ئېلىشتىنچۇ ساكىت بولغان، يەنە تىلغا ئالمىغان. مەسكۇت يەنە ئۇ تىلغا ئالمىغان. ئۇنىڭ ئۆزى ئەۋلادا بۇ ئۇف دېمەسلىك، دېمەڭ دېگەن ھۆكۈمگە مەنتۇقتىنكى، مەنتۇق قايسى؟ ئۇفنىڭ ئۆزى. ئۇفتىن بۇ ئەلبەتتە ئەۋلاراق دەيدۇ. يەنە ئۇنىڭدىن باشقا، باشقا بىر مىسال يەنە، دالالەتۇن نەسنىڭ مىسالى. قوله تعالى: إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا. چوقۇم يېتىم يېسىرلەرنىڭ ماللىرىنى زۇلمەن يەيدىغانلار، چوقۇم ئۇلار ئۆزلىرىنىڭ قورساقلىرىغا ئوتنى يېگەن بولىدۇ، دەيدۇ. ھە، بۇ ھېلىقى، بالاغەت قائىدىسىگە بارساق، إنما يأكلون في بطونهم نارا، بۇنىڭدا مەجاز مۇرسەل بار. ئۇ ھازىر يېمەيدۇ ئوتنى. ئەمما مۇستەقبەل ئېتىبار، بىئېتىبار ما سەيەكۇن ئېتىبار بىلەن، بۇنىڭدىن كېيىن ھازىر ئوت ئەمەس ئۇ. ئەمما ئاش يېگەنلىك سەۋەب بىلەن بۇنىڭدىن كېيىن يېگىنى ئوتقا سەۋەب بولماقچى. ئېتىبار ما سەيەكۇن. بۇ ئالاقە بىلەن بولسا، ئۇنىمۇ مەجاز مۇرسەل دەيتتۇق. بۇ بالاغىي جەھەتتە مۇنداق، مانا، مەجاز مۇرسەل بار. ئەمما ئايەتنىڭكى، يفهم من عبارة هذا النص تحريم أكل الأوصياء أموال اليتامى ظلما، ويفهم من دلالته تحريم أن يأكلوها غيرهم، وتحريم إحراقها وتبديدها وإتلافها بأي نوع من أنواع الإتلاف، لأن هذه الأشياء تساوي أكلها ظلما في أن كلا منها اعتداء على مال القاصر العاجز عن دفع الاعتداء، فيكون النص المحرم بعبارته أكل أموال اليتامى ظلما محرما إحراقها وتبديدها بطريق الدلالة. وهنا المفهوم الموافق المسكوت عنه مساو للمنطوق. ئەم بۇ دالالەتى نەسنىڭ يەنە بىر مىسالى تۆۋەنكى ئايەت كەرىمە شۇ. بۇ نەسنىڭ ئىبارىتىدىن شۇنى چۈشىنىمىزكى، بۇ ئەۋسىيالىنىڭكى، يېتىم يېسىرغا ئىگە بولغانلارنىڭكى، يېتىم ئەۋسىيالىنىڭكى يېتىملارنىڭ مېلىنى يېۋېلىشنى، ئاتا-ئانىسى ئۆلۈپ كېتىش ئالدىدا بىردە بىر ئىشەنچلىك دەپ بىر ئامانەت قىلغان، ۋەسىيەت قىلغان، مۇشۇ بالام ئۈچۈن مانچىك بىر نەرسە قالدۇرۇپ قويدۇم، مۇشۇ نەرسە مۇشۇ بالام بىر ئاقىل بالىغ بولغان قەدەر خىراجەت قىلىپ، مۇشۇنىڭ بىر يىراقتىن، يىراق ۋە يېقىندىن كۆزىتىپ، ھالىدىن خەۋەر ئېلىپ قويالا دەپ بىر ئادەمگە تاپىلاپ ۋەسىيەت قىپتۇ. ئەمما ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇ، بۇلارنىڭ زۇلمەن ماللىرىنى يېمەڭلار دەپ. بۇنىڭدىن نېمە چۈشىنىمىز؟ چۈشىنىمىزكى، بۇ ئىبارەت نەستىن ئەۋسىيالىنىڭكى، ئەۋسىيا، يەنى شۇ ۋەسىيەتنى قوبۇل قىلغان بولىدۇ، بۇ خاتىرجەم بولۇڭ، بولدى، بىز بۇ بالىڭىزغا بىز خەۋەر ئالدۇق، بۇ مېنىڭ ھىمايەمدە بولسۇن دەپ، مۇشۇ ۋەسىيەتنى قوبۇل قىلغانلارنىڭ يېتىملارنىڭ مېللىرىنى زۇلمەن يېۋېلىشنىڭ ھاراملىقىنى ئۇقتۇرىدۇ. ئايەتنىڭ ئاشكارا زاھىردىكى نەستىن چىققان مەنىسى بۇ. ئەمدى بۇنىڭدىن ھېلىقى ماۋۇ دالالەتىن نەس يولى ئارقىلىق، ئۇ نەسنىڭ دالالىتى ئارقىلىق ما چۈشەنچىنى چۈشىنىمىز. ما مەنانى ئۇقتۇرىدۇ. نېمە ئۇقتۇرىدۇ؟ ئۇقتۇرۇلىدۇ. ئۇ نەسنىڭكى دالالىتىدىن، بۇ خىل دالالىتىدىن نەستىن شۇنى ھارام قىلىنىشىكى يېگەي ئۇ يېتىملارنىڭ ماللىرىنى، ئەۋسىيالىنىڭ غەيرى. بۇ ۋەسىيەت قىلغان ئادەمنىڭ ئۆزىنى يېسىڭ، زۇلمەن يېۋالسىڭىز بولمايدۇ دېگەن يەردە، بەككە لاغايلاپ تۇرىدىغان، باشقا ھېچقانداق ئالاقىسى بولمىغان ئادەملەرنىڭ ئۆزى ئەلۋەتتە يېسە بولمايدۇ دېگەن، بۇلار يېسە بولمايدىكەن. بۇ چىقىدۇ بۇ ئايەتنىڭكى دالالەتىن نەستىن. ۋە ئۇ مالنىچۇ كۆيدۈرۈۋېتىشنىڭ ھاراملىقىنى ھەم چۈشىنىۋالىدىكەنمىز. زۇلمەن يېۋېلىش دېگەن گەپنىڭ ئۆزىدىن، بۇنى كۆيدۈرۈش، ۋە تەبدىدىھا، بۇنى بۇزۇپ چېچىۋېتىش، بۇنى يوقىتىش، مەيلى يوقىتىشنىڭ تۈرلىرىنىڭ قايسى بىر تۈرى بىلەن بولسا بولسۇن، ئۇنى كۆيدۈرۈپ قويۇش، ئۇنى ۋەيران قىلىۋېتىش، يوقىتىۋېتىش، ئۇ مالنى سورۇپ، ئۇنى يوقىتىۋېتىشتىن ئىبارەت. مۇشۇنىڭ ھەممىسى ھارامكەن دېگەن گەپ. بۇ دالالىتى نەستىن بىز بۇنى چۈشىنىمىز دەيدۇ. چۈنكى بۇ نەرسىلەر، بۇ مەسىلەن مالنى نېمە قىلىش، كۆيدۈرۈۋېتىش، ئۇنى سۈرۈۋېتىش ۋە ئۇنى يوق قىلىۋېتىش، بۇ نەرسىنىڭ ئۆزى ھەممىسى ئۇ مالنى زۇلمەن يېگەنگە باراۋەر بولىدۇ. ئايەتتىكى إن الذين يأكلون أموال اليتامى ظلما دېگەن مۇشۇ زۇلمەن يېتىملارنىڭ ماللىرىغا يېيىۋالغان بىلەن ئوخشاش. ئۇنى يېيىۋالدى، بۇنى كۆيدۈرۈۋەتتى. ئۇنى ياكى بۇنىڭغا ئاڭماقلىق قىلىپ، ياخشى ئىدارە قىلالماي، ئۇ مالنى يوقىتىۋەتتى، توزۇتۇۋەتتى. يا ئۇنى ھالاك قىلىۋەتتى. بۇ نەرسىنىڭ ھەممىسى ئۇ مالنى زۇلمەن يېيىۋالغان بىلەن ئورتاق، باراۋەر. شۇنىڭدىكى چوقۇم ھەر بىرى ئاشۇ زۇلمەن يېيىۋېلىش، ئۇ مالنى كۆيدۈرۈۋېتىش، ئۇنى تەبدىد، ئۇنى نېمە قىلىۋېتىش، ئۇنىچۇ يوقىتىۋېتىش، ئۇنى يۇتتۇرۇۋېتىشتىن ئىبارەت ھەر بىرى ئۇ مۇشۇ ئۈچ تۆت خىلدا بولغان ھەر ھەممىسى نېمە؟ تاجاۋۇز قىلغانلىق ئۇ. نېمىگە؟ مۇشۇ مۇداپىئەدىن ئاجىز، بۇ ھېلىقى باشقىلارنىڭ تاجاۋۇزلۇقىنى مۇداپىئە قىلىشتىن ئاجىز كەلگەن، ھېچ توشمىغان مۇشۇنداق قاسىرلارنىڭ مېللىرىغا تاجاۋۇز قىلغانلىق بۇ. ھەممىسىنىڭكى دەرىجىسى ئوخشاش، ئۇ يېۋالدى، زۇلمەن يېۋالدى، بۇ ئوت قۇيۇۋەتتى، ئۇ سورۇۋەتتى، ئۇ كۆيدۈرۈۋەتتى، يېمە قىلدى. ئوخشاش دەيدۇ. دېمەك، بۇ ھەممىسى زۇلمەن يېۋالغان بىلەن باراۋەر بۇ. بولىدۇ. ئۇ نەس ئۆزىنىڭ ئىبارىتى بىلەن يېتىمنىڭ ماللىرىنى زۇلمەن يېۋېلىشنى ھارام قىلغۇچى بولغان نەس ھارام قىلغۇچى بولىدۇ. مۇھەررىمەن يەكۇننىڭ خەبىرى. ھارام قىلغۇچى بولىدۇ، ئۇ يېتىمنىڭ ماللىرىنى كۆيدۈرۈۋېتىشنى. ئۇ يېتىمنىڭ ماللىرىنى تىتمۇتىتمان قىلىۋېتىشنى دالالەت يولى بىلەن كۆيدۈرۈۋېتىش، ئۇنى تىتمۇتىتمان قىلىپ، يوق قىلىۋېتىش، بۇمۇ ھارامكەن دېگەننى ئۇقتۇرىدۇ. بۇ يەردە بىر مەپھۇم بار. ئىبارەتنىڭ ئۆزىدىن چىققان مەپھۇمدىن، مەنادىن چىققان. ئاشنىڭكى مەقۇلى ۋە ئۇنىڭ روھىدىن چىققان بىر مەنا بار، مەپھۇم باركى، ئۇيغۇن كېلىدۇ بۇ مەنا. ئۇ مەنا ھەم نېمە قىلغان؟ ئۇنى تىلغا ئېلىنغان، تىلغا ئېلىشتىن ساكىت، مەسكۇت بولغان. يەنى ئۇ تىلغا ئېلىنمىغان. ئۇنىڭدىنچۇ سۈكۈت قىلىنغان. ئۇ باراۋەر ئەمدى بۇ مەنا. نېمىگە باراۋەر؟ ئاشۇ مەنتۇقىكى مۇشۇ نەسنىڭ ئۆزىدە، مۇشۇ ئىبارەت، نەس، ئىبارەتنىڭ ئۆزى كەلگەن، ئاشۇندىن چىققان ھۆكۈمكى، ئاشۇ مەنتۇقنىڭ ئۆزىگە باراۋەر بولغان مەنا. بۇ يەردە بۇ مەنا بار. بۇنى چۈشىنىمىز. مۇنداق ئىككى خىل مەنا نېمە قىلىنىدۇ؟ ھاسىل بولىدۇ دەيدۇ. بىرى لەپزنىڭ ئەسلى مەنىسى، يەنە بىرگە بۇ ئەسلىگە لازىم كېلىدىغان بىر مەنا. خوش، فالفرق بين دلالة النص وبين القياس. بۇنى بۇرۇن دەۋېتىپ قاپتۇق، دەيدىكەنتۇق بۇ يەردە. فالفرق بين دلالة النص وبين القياس أن مساواة المفهوم الموافق لمنطوق النص تفهم بمجرد فهم اللغة من غير توقف على اجتهاد واستنباط. وأما مساواة المقيس للمقيس عليه فلا تفهم بمجرد فهم اللغة، بل لا بد من اجتهاد في استنباط العلة في حكم المقيس عليه وفي معرفة تحققها في المقيس. ئەمما دالالىتى نەس بىلەن قىياسنىڭكى ئىككىسىنىڭ ئارىسىدا جىق پەرق بولمىغاندەك بولۇپ قېلىپ قالدى. پەرق نېمە دېسە، پەرق دالالىتى نەس بىلەن قىياسنىڭ پەرقى چوقۇم بىر مەپھۇمنىڭ باراۋەر بولۇشىكى. بۇ مەپھۇم ئۇيغۇنكەن. نەسنىڭ مەنتۇقىغا، ئىبارەتتىن چىققان مەنا بىلەن ئاشۇ مەنانىڭ روھىدىن ئېلىنغان مەنا، ئىبارەتتىن چىققان نەسنىڭ مەنىسىغا، مەنتۇقىغا ئۇيغۇنكەن. ئەمما مۇشۇ نېمىدىن، مۇشۇ نەسنىڭ مەنىسىغا ئۇيغۇن بولغان، باراۋەر بولغان مەنانىڭ ئۆزىدە پەقەتلا تىلنى بىلىشلا چۈشەنگىلى بولىدىكەن. ئىجتىھات، ئىستىنباتقا قاراشلىق بولماستىن. ئەمما قىياسچۇ دېگەندە، قىياستا ئىجتىھات، ئىستىنباتقا ھاجەت چۈشىدۇ. ئۇ نورمال ئادەم تىلنى بىلىشەلىگىلا ئۇنى بىلىپ كېتەلمەيدۇ قىياستا. چۈنكى ئىستىنبات دېگەن گەپ، ئىستەنباتا يەستەنبىتۇ دېگەن گەپ، ھېلىقى باتنىدىن، ئىچكىرى قاتلامدىن، باتانا، باتن دېگەن قورساق، مەسىلەن، بىزنىڭ ئىچكىرى قاتلىمى. ئېلىپ، سىن، تا، بۇ كەلدىما، سەئەلتۇمۇنىھانىڭ ھەرپلىرىدىن بولغان ئەلىپ، سىن، تا كەل، بۇ تەلەپ مەنىسى ئۇقتۇرىدۇ. ھەر قانداق تىلنىڭ بېشىغا مۇشۇ ھەرپلەر كېلىپ قېلىپ قالسا، تەلەپ مەنىسى ئۇقتۇرىدۇ. ئىستىنبات دېگەن، ئىچكىرى قاتلىمىدىن بىر نەرسىنى سۇغۇرۇپ چىقىرىش دېگەن گەپ. ئىستىنبات مۇنداقچە ئېيتقاندا، قۇدۇقتىن سۇ چىقىرىش. بۇنى سۇنى تارتقان ئادەم مۇجتەھىد. مەسىلەن، مۇجتەھىد. بۇ مۇجتەھىد ئالاھىدە كۈچ چىقارمىسا، ئۇنى ئەچىقىرالمايدۇ. قۇدۇقتىن سۇنى تارتقان ئادەم ئالاھىدە كۈچ چىقمىسا، سۇنى تارتىپ ئەپ چىقالمايدۇ. ئاڭغا ئوخشاش بۇ يەردە مۇستەنبىت لازىم. قىياستا. مانا بۇ بولمىسا بولىدۇ. ئەمما مەقىيسنىڭ ئالاقىچۇ، باراۋەر بولۇشچۇ دېسە، بۇنى ئۇ مۇجەررەدە لۇغەتنى بىلىشتىن ھەم بىلگىلى بولمايدۇ. قىياسىمىزدا، ئەمما ئۇ مانىڭغا، يەنە پەرئى ئەسلىغا باراۋەر بولىدىكەن دېيىشنىڭ ئۆزىنى، لۇغەتنى بىلىپ قويغان ئادەم بىلەلمەيدۇ. مەسىلەن، سىركىنىڭ ئۆزىدە ماڭا باراۋەر دېيەلمەيمىز. بەلكىم لازىم، ئىجتىھاتتىن لازىم ئۇنىڭدا. ئاشۇ ئىللەتنى، ئىسكار دېگەن ئىللەتنى ئىستىنبات قىلىشنىڭ ئۆزىدە مەقىيسنىڭ ئەلەينىڭكى، يەنى خەمرىنىڭ ئۆزىدىكى ھۆكۈمدىكى ئىسكاردىن ئىبارەت مۇشۇ ئىللەتنى سۇغۇرۇپ كۈچەپ، ئىچكىرى قاتلىمىدىن تارتىپ ئەپ چىقىرىش ئۈچۈن مۇجتەھىدتىن، ئىجتىھاتتىن لازىم دەيدۇ. ۋە بۇنىڭ مەقىيسى ئىكەنكىن، سىركىنىڭ ئۆزىدىكى ئاشۇ ئىللەتنىڭ مەۋجۇت ئىكەنلىكىنى تونۇشتا نېمىدە؟ مەقىستىكى پەرئىدە، يەنى سىركىنىڭ ئۆزىدە. خوش، دەرسىمىز ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇ بىلەن كۇپايىلىمىز. داۋامى ئالدىنقى سائەت بولىدۇ، ئىنشاللا، كېيىنكى سائەت بولىدۇ. وآخر دعوانا الحمد لله رب العالمين.